اساں واسطے خاص گفٹ آئے، سارے واسطے آئے۔ تے اس گفٹ نا ایک بہت ہی سپیشل ریزن آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آں آغاز، اور اج نے ولاگ نا ٹائٹل تے تھمب نیل تساں تکی تے سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو ایک سپیشل ویڈیو سی، اساں واسطے خاص گفٹ آئے، سارے واسطے آئے۔ تے اس گفٹ نا ایک بہت ہی سپیشل ریزن آ۔ تے سپیشل ریزن اے ہے کہ الحمدللہ تے ماشاءاللہ فرائیڈے نے دن ماڑا محمد عیسیٰ پورے 1 ایئرز نا ہوئی جاسی۔ الحمدللہ اس نے 1 سال نی برتھ ڈے ہوسی، تے اس واسطے سپیشل گفٹ آئے محمد عیسیٰ واسطے، اس نی فرسٹ برتھ ڈے نے ماریاں، ٹھیک ہے۔ تے گفٹ کس نے طرفوں آئے، اے میں ویڈیو نے اینڈ اپر دساں کہ گفٹ کس بھیجے اساں واسطے، ٹھیک ہے۔ تے سب سے پہلاں ہن میں کرنی آں ان باکسنگ۔ تے اے ویڈیو بہت ہی زیادہ انٹرسٹنگ ہونے والی، تے ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھیناں بھرا ساڑے چینل اپر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے ہن اساں چلنے آں تے کھولنے آں گفٹ۔ تے پہلی تے گل اے میں اے بانا چاہنی آں کہ تساں اس نا حال تکی سکنے ہو کہ جس لے انگلینڈ سوں اے ٹریا سا، اے ایک پورے مکمل نیٹ باکس اچ ٹریا سا، ٹھیک ہے، مطلب کلوز ہویا ہوا سا، سیل پیک ہویا ہوا سی۔ تے جس لے اے اتھے پہنچیا پاکستان، تے یقین کرسو نہ گتا بچیا سی، کارڈ بورڈ باکس بالکل بھی نہیں سی بچیا۔ چیزاں کھلریاں ملریاں وسن، کوئی ترتیب نال کون سن رکھیاں وا۔ تے اس تروڑے وچ اساں کی ملیا۔ تے جیڑا اساں خوار ہویا اس کارگو نے پچھے، جتھا اے ایئر کارگو پر آیا سا، تے جتھا اس کی 10 دن وچ پہنچنا سا، اے پورا مہینہ لائی تا آیا، ٹھیک ہے۔ تے اساں کی کوئی اتا پتا کون سا کہ کارگو کدھر گیا۔ تے چلو شکر الحمدللہ کہ اساں کی آخر کار ملی تے گیا، بٹ یقین کرسو انہاں کسٹم والیاں اس پارسل نا کوئی حال نہیں سا چھوڑیا۔ پر چلو کھولنے آں تے تساں کی دسنے آں کہ تے اس نیاں چیزاں بس اسے طرح ہی کھلریاں ملریاں وا، مطلب کوئی ترتیب نال کون سن۔ تے میں بھی بس اسے طرح ہی کھولنی آں، میں بھی اسی کوئی ٹچ کونی کیتا، میں انہاں چوں چیزاں کونی کڈیاں، پر جس طرح اساں بس اس نے اوپن کیتا سا، کیونکہ اے اس نے مطلب چیزاں اس وچ لمکیاں سن، تے بس اسے طرح سمیٹی تے بایا سی، باقی اسی ہور کوئی کچھ نہیں میں کیتا، ٹھیک ہے۔ تے سب سے پہلاں کھولنے آں، تے ٹاپ اپر آئی ہے جی جیکٹ، ایک مینز باڈی وارمر آ، تے اے عتیق واسطے گفٹ آیا، ٹھیک ہے۔ اسی رکھنے سائیڈ پر۔ اے جی آیا ماڑے واسطے ایک سوٹ، اے ایک ٹو پیس سوٹ آ، اس بلو کلر وچ، تے اس نے اپر ایمبرائڈری ہوئی ہوئی ہے، دیکھ سکنے ہو، گلے اپر بھی تے بازو اپر بھی۔ تے ادھر اس نا تکی سکنے ہو، اور اس نا دوپٹہ بہت ہی زیادہ پیارا آ، شفون نا بھی نہیں، سوری، ریت مٹیریل نا دوپٹہ ہے، تے اس نے اپر ایمبرائڈری ہوئی ہوئی۔ میکی اس طریقے نے تے اس طریقے نے دوپٹے میکی بہت زیادہ پسند ہیں۔ تے اے ایک اور سوٹ ماڑے واسطے آیا، تکی سکنے ہو، اے ایک ٹو پیس سوٹ آ۔ اسی میں سدھے طریقے کھولاں۔ اے اس نی قمیض ہے، تکی سکنے ہو۔ میکی اس طریقے نے ٹو پیس بہت نائس لگنے اور کمفرٹیبل بھی لگنے۔ تے اے اس نا میچنگ ٹراؤزر آ۔ اچھا جی، اس سائیڈ اپر ایک اور کوٹ نکلیا وا، تے اے کوٹ ہے چیئرمین حارث نا۔ تے جس لے حارث ایسی تے اس کی اس نے گفٹ دیساں۔ ٹھیک ہے، تے اس سائیڈ اپر میں اتھا جیہڑے احسن تے ذیشان نے گفٹ سے، انہاں نے دو سے، حارث نے بھی دو آ، پر اتھا اپر نکلیا کوئی نہیں، او چلو وچ ہوسی، تے او اگے جلی کڈساں۔ تے اے دوئے، ایک اے جیکٹ تے ایک اے جمپر، اے ذیشان نے گفٹ ہے۔ اے بھی جس لے او اجے سکول گئے وے، تے جس لے آپسن مرید سکول سی، اے بھی ولاگ وچ نال دسساں۔ تے اے جی احسن نے گفٹ، دوواں بھراواں نے میچنگ ہے، ایک اے آلا جمپر اور ایک اے باڈی وارمر۔ آئی گیا جی ایک محمد عیسیٰ نا جمپر سیم کلر وچ، نال ہی محمد عیسیٰ واسطے ایک بلینکٹ آیا کہ تساں کی پتہ ہن سردیاں آئی گئیاں۔ محمد عیسیٰ واسطے نائٹ پجامز نا سیٹ اور نال ہی جیہڑے نائٹ شوز ہونے نا، سافٹ جے پولے جے، جیہڑا بندہ اندر بھی لائی سکنا۔ انہاں نے سولز تھے ڈاڈے، باہر بھی تھے لائی سکنا، جسٹ کمفرٹیبل رہنے واسطے اگر شوز نہ لانا چاہے۔ محمد عیسیٰ واسطے ٹو پیئرز آف شوز۔ اس سائیڈ پر نائک ایئر فورسز محمد عیسیٰ واسطے آئی گئے۔ تے انہاں نے ڈبے، یقین کرسو، کوئی حال وچ کونی رہے، مطلب اتنا برے طریقے نال کسٹم والے، جیہڑے لوگ انگلینڈ سے پارسل بھیجنے، انہاں نال اتنا برا سلوک کرنے نا، کوئی کچھ بھی نہیں چھوڑنے۔ تے اے محمد عیسیٰ نے آئی گئے جی نائک ایئر میکس، دیکھی سکنے ہو۔ آئی گئے جی محمد عیسیٰ نے کپڑے، ٹھیک ہے۔ ادھر تکی سکنے ہو، ایک ٹریک سوٹ سیٹ آ، آئی تھنک، ہاں، اے مارول سپائڈر مین نا ٹریک سوٹ سیٹ آ، ایک نائس جی بلو کلر وچ۔ تساں کی پتہ کہ ہن پاکستان وچ سردیاں شروع ہوئی گئیاں، سو زیادہ تر جیہڑا کارگو وچ سامان آ، او سردیاں نا سامان آ۔ ایک اور آؤٹ فٹ آئی گیا محمد عیسیٰ نا، ٹو پیس، اے ٹاپ تے جاگر سیٹ ہے۔ اے بھی ایک نائس جی بلو رنگ ہے وچ۔ اے جیہڑا ٹریک سوٹ سیٹ ہے ہوڈی والا، تے اس نے اے جاگرز ڈرائی فٹ مٹیریل وچ، انڈر آرمر برانڈ نے۔ تے ایک اے آ، ایک ادھر ڈرائی فٹ نائک نے شارٹس اور ایک ڈرائی فٹ ٹاپ محمد عیسیٰ واسطے نائک نی۔ اور ادھر ایک ایڈیڈس نا ٹریک سوٹ ہے محمد عیسیٰ واسطے، اس طریقے نی جیکٹ ہے اور اس نے جاگر اس طریقے نے۔ تے مکی کلر کمبینیشن بہت زیادہ نائس لگنا۔ انشاءاللہ محمد عیسیٰ لاسی، اے سارے کپڑے لاسی تے میں تساں کی ولاگ وچ انشاءاللہ ضرور شیئر کرساں۔ اے ٹو ٹی شرٹس، ایک گرے رنگ نی اور ایک مسٹرڈ یلو رنگ وچ۔ اور ادھر آئی گئی ہے ایک ہوڈی محمد عیسیٰ واسطے وائٹ رنگ وچ، اے وی ڈی سی مارول وچ ہے۔ جیہڑے ساڑے بیرون ملکاں چوں بھیناں بھرا تکنے تے جیہڑے خاص کری انہاں نے بچے ہن، انہاں کی انہاں کارٹوناں نال بخوبی واقف ہوئی وی ہوسی۔ جی، جیہڑا میں ذکر کیتا سا پہلے کہ حارث نا جمپر ٹاپ اپر کونی، او وچ ہوسی، حارث نا جمپر وی نکلی آیا۔ جیہڑا ٹریک سوٹ ہے، اے بہت ہی زیادہ سپیشل ٹریک سوٹ ہے، بہت ہی سپیشل گفٹ ہے، کیونکہ اے بہت ہی ایکسپینسو ہے۔ مونکلیر برانڈ نا ٹریک سوٹ ہے، تے اے محمد عیسیٰ واسطے ایک سپیشل گفٹ آیا۔ او تے خیر میں اینڈ پر دساں کہ اے گفٹ کس بھیجے سے۔ ایک اور ٹریک سوٹ آئی گیا محمد عیسیٰ واسطے، گرے رنگ وچ، ہوڈی اینڈ جاگر سیٹ۔ ادھر آئی گیا محمد عیسیٰ نیاں ساکس اور ایک DKNY برانڈ نا کمبل، جیہڑا بہت ہی زیادہ موٹا ہے، تے اے سردیاں چ بہت زیادہ کم دیسی۔ کچھ اور ٹریک سوٹ سیٹ آئی گئے۔ ادھر تکی سکنے مکی ماؤس نا جمپر ہے اور اس نے نال میچنگ اس نے جاگر بھی ہے گرے رنگ وچ۔ میں یقین کرسو اتنی ایکسائٹڈ ہے نا محمد عیسیٰ کی سارے کپڑے لوانے واسطے۔ میں آخنی آں سردیاں اچھن، سردیاں ہنی پین تے میں کپڑے محمد عیسیٰ کی لواں۔ تے ادھر آئی گیا جی ایک ریڈ جمپر سپائڈر مین نا۔ اور ایک اور ٹریک سوٹ سیٹ ہے۔ اے ماڑا کلر اتنا فیورٹ کلر آ۔ اے لائن کنگ کارٹون نا جمپر اور لائن کنگ نا مڑی جاگرز۔ سوچنے ہوسو کہ اتنے کپڑے میں کڈی رہی آں، پر یقین کرسو اجے بھی ڈبے چ اتنے زیادہ کپڑے ہے۔ تاں میں آخیا سی کہ ٹائم کڈی تے ویڈیو تکنی، ویڈیو تھوڑی لمبی ہوسی۔ تے ادھر آئی گیا جی ایک محمد عیسیٰ نی جیکٹ، اتنی ہیوی جیکٹ کوئی نہیں، لائک نائس لائٹ جی جیکٹ ہے، مطلب عام استعمال واسطے لائی سکنا اگر بہت سردی نہ ہووے۔ تے اے بھی مارول برانڈ کارٹون نی ہے۔ اور ادھر محمد عیسیٰ واسطے ٹو پیئرز آف جینز آئی گئیاں۔ خیر، اے جینز تھوڑیاں جیاں بڑیاں ہوسن محمد عیسیٰ واسطے۔ سو اے میں رکھی چھوڑساں تے پھر جسلے اسی فٹ آسن پھر لائی گھنسی۔ ایک اور ٹریک سوٹ سیٹ آئی گیا۔ یقین کرسو چھوٹے بچیاں واسطے ایہہ جے ٹریک سوٹ اتنے کمفرٹیبل تے اتنے ایزی رہنے نا انہاں نے پہننے واسطے، بیکاز جس طرح اساں کی کمفرٹیبل کپڑے پسند ہونے، انہاں کی بھی اسے طرح کپڑے پسند ہونے۔ تے اس رنگ وچ ایک اور ٹریک سوٹ سیٹ۔ تے ہن بس تھوڑیاں جیاں چیزاں رہنیاں۔ ایک اور ساکس نا سیٹ آئی گیا محمد عیسیٰ واسطے، اور اے محمد عیسیٰ واسطے باڈی وارمر، جیڑا یقین کرسو میکی اتنا کیوٹ لگا سا نا، اتنا، مطلب میں اتنی ایکسائٹڈ سا اسی لوانے واسطے، پر اس نا سائز تکی محمد عیسیٰ واسطے تھوڑا جیا بڑا ہوسی، تھوڑا جیا بڑا ہوسی، پر چلو کوئی نہیں۔ کچھ جے مطلب جس طرح کوٹ اس طریقے نے ہونے نا، او اسی پھر بھی اگلے سال آئی جاسن۔ اچھا جی، اساں فائنل دو چیزاں اپر پہنچی آئے آں۔ تے فائنل چیز کیا ہے کہ ایک ہے ایک کالی جین محمد عیسیٰ واسطے، اس نی بھی لینتھ تھوڑی جی بڑی لگنی، پر محمد عیسیٰ کی ٹرائی کرساں تے پھر تکساں۔ اور جیڑی محمد عیسیٰ نی سب سے فیورٹ چیز ہے ڈریسنگ گاؤن، لیکن اور آئی گیا محمد عیسیٰ واسطے ڈریسنگ گاؤن سپائڈر مین والا، ماشاءاللہ تکی سکنے ہو۔ ادھر محمد عیسیٰ بھی آئی گیا۔ اچھا جی، کارٹن نی اساں انباکسنگ اساں کری چکے ہاں۔ تے مکی اے نہیں پتا کہ تساں بھیناں بھرا بہوں ویٹ کرنے ہوئے ہوسو اس پوری ویڈیو نے اینڈ تک جلنا، تے اساں کی پتہ لگا کہ پارسل کتھوں آیا، اتنا بڑا پارسل کتھوں آیا۔ تے میں تساں کی دسنی چاہنا کہ اے پارسل یو کے سوں آیا، ماڑی فیملی نی طرفوں، ماڑی امی تے ماڑے ابو تے عیسیٰ نے جڑے ماموں ہیں نا، انہاں سپیشل گفٹ بھیجے محمد عیسیٰ واسطے، کیونکہ او دور ہے تے انہاں نی وی دلی خواہش ہونی کہ محمد عیسیٰ ساڑے کول ہووے، اساں عیسیٰ نی برتھ ڈے سیلیبریٹ کراں، تے ایک ہونا نا، ایک بچیاں نال پیار ہونا اپنی فیملی نال۔ پر ظاہر سی گل ہے، او دور ہے تے پھر انہاں اتنا بڑا پارسل بھیجیا۔ تے آخنے نے کہ جڑا بندہ گفٹ بھیجنا، او اپنے ایک پیار کرنے نا اظہار نا طریقہ ہونا۔ تے بس اے انہاں عیسیٰ نے نانکیاں نا پیار سا، انہاں اتنیاں گفٹاں انہاں بھیجیاں۔ تے میں انہاں نا تھینک یو کرنی آں، تہہ دل سے تھینک یو کرنی آں کہ تساں اتنی پیار تے محبت شو کیتی اساں کی، عیسیٰ کی۔ باقی ہن اس ویڈیو نا میں کرنی آں اینڈ، تے امید کرنی آں کہ اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اگر ویڈیو تساں کی پسند آئی تو پھر ویڈیو کی لائک شیئر کرنا نہ بھولے اور چینل کی لازمی سبسکرائب کرے۔ تے دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت والی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔